السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم ݙیکھو، اے سامݨے توڑی پئی ہے تے اے ٹریکٹر کھڑا ہے، ایندے نال اساں توڑی دی لݙائی کریندے پئے ہیں، ٹرالا بھریندے پئے ہیں۔ تے تساں ساݙے نال رہسو، اساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو پوری ݙیکھسو، اساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ اساں اے ٹرالا جیڑھا نا توڑی دا لݙیندے پئے ہیں۔ اے استاد ہوری ہݨ گݙی کوں سٹارٹ کریندے پئے ہن۔ ہاں، تے اے ہݨ اساں ٹرالا لݙیسوں تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ او ٹھیک ہے دوستو، اے گݙی ایں ٹائم استاد ہوراں سٹارٹ کر ݙتی ہے، سلا مار ݙتے، اے ٹرالا آ ڳیا۔ اے ݙیکھسو ٹرالا لیندے پئے ہن، اے توڑی سامݨے پئی ہے تے اے باکڑ نال ہی ہݨے بھریسن۔ چل بھائی، واہ جی واہ۔ او ہر پاسے دی آوے سی ذرا۔ اے دوستو، ݙیکھو تاں ٹرالے دے وچ ڳئی سدھی۔ واہ بھائی واہ۔ اے ݙیکھسو سارا پاکستانی جگاڑ، توڑی لݙݨ دا کم وی ݙیکھسو تساں۔ کتنی جلدی ٹرالا ہے ہݨے لݙ ݙیوݨا ہی۔ اے کتنا وزن ہوندا ایندے وچ؟ 250، 300 مݨ ہو جائے۔ اچھا۔ تے دوستو، ایں ٹرالے دے وچ نا 250 توں 300 مݨ توڑی ہوندی ہے۔ اے ݙیکھ گھنو ہݨ کتنا ٹائم لیسی، ہݨ جلدی توں جلدی کوں لݙ ݙیسی انشاءاللہ۔ زبردست، زبردست۔ ٹھیک ہے۔ اے تاں بھاویں پرلے پاسے سٹیا ہوئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙیہدے پئے وے دوستو، ایں طریقے نال اے توڑی لݙیندے پئن۔ ٹرالا ݙیکھو کیویں لݙیندا پیا، کتنا ٹائم لڳدا، انشاءاللہ جلدی توں جلدی لݙیندا۔ دوستو، ݙیہدے پئے وے کتنے ہی آسانی لݙیج ویندے۔ تے ہݨے 5 منٹاں دے ٹرالا ہݨے لݙ ݙیسن۔ او آہدن تھوڑا جیہا بیک کرو ایکوں۔ ݙیہدے پئے وے دوستو، تقریباً ہک تاں ادھا لݙ ڳئے نے، اوکوں لتاڑ کرائی نے، لتاڑ کرا تے ہݨ دوبارہ اوندے وچ ول مݙی پیندے پئے۔ اے بیک سکدا پیا۔ او پاک تھوڑی پرے رکھے سی۔ تھوڑے کیا کر۔ صحیح کر۔ چلو ہݨ ول پراں، پراں کر تے ونڄݨ ݙے۔ دوستو، ݙیہدے پئے وے ٹرالا ہݨ بیک ول لیندے پئن، ادھا ٹرالا تھی ڳیا، ادھا ہݨ ول دوبارہ کرے۔ ݙیہدے پئے وے دوستو، توڑی لݙݨ دا نواں طریقہ۔ ادھا ٹرالا تھی ہوئے، ادھا ہݨ لݙیسن، انشاءاللہ مکمل تھی ویسی۔ اے دوستو، ویڈیو تقریباً ساݙی مکمل تھیندی پئی۔ جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او کریسن سبسکرائب۔ تے اساکوں اچھے اچھے کمنٹ کریسو، اگر ویڈیو چنڳی لڳسی تے ایکوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ تے آوݨ والے وقت وچ انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے ہݨ اساں ہک ݙو باکٹ بھرے نے تے انشاءاللہ ویڈیو جیڑھا نا مکمل کرینے پئے ہیں۔ بس ہک باکٹ ٻیا بھر گھنن تے ول اللہ حافظ تو کرینے۔ تے دوستو، اے ٹرالا تقریباً پورا تھی ڳئے۔ انشاءاللہ آوݨ والے وقت وچ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ تے ہݨ کل تک اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔